پروگرام يادان را احساس ۾ اسان ياد ڪريو هي گان گوڏانگڙي سين سنديش ڪمار ڏاهاڻي اي دوست پروگرام ۾ پهل کو چڪر شامل ٿئي ٿو ۽ اسان ياد ڪري ٿو هي تحرير سين. سنديش ڪمار ڏاهاڻي لکي ٿو ڪه ائين به ڪونهي ته اوهان بنا ڪو سري گئي هي ۽ ائين پڻ ڪونهي ڪه اڃا دنيا مان محبت مري گئي هي. دوست اڳتي لکي ٿو ڪه ها مانجهه من را مٺا محبوب مانجهه سر را سڄڻ سائين تين تان هون واري صدقي جائون. جڏهن کان مانجهي اک تاجي اک سين اڙي اهي ڏينهن کان لي اڄ ڏينهن تائين مانجهي اک ڪونه لڳي هي. پر سچ پڇين پرين هزارين سور صدما درد وڇوڙا ۽ دوکا ڏيڻ کان پڇي پڻ مانجهي دل تين سانجهه اڙيل هي. اتين بي وفائين ڪريائين اتا بي وفائيان را ڀالا هڻيائين پر پڇي پڻ تاجا سڄڻ ناز نخرا ڪلهي مانجهي اکيان مٿي ڪلهه ڪي تون مانجهي دل رو ڌڻي ائين. تنا ڏيکڻ لاء پرين پسڻ نه لاء سدائين مانجهي اکين آتين هئين تين تاجو نان ليتئي مانجهي دل ۾ خوشي ري لهر ڇانئجي جائي ٿي تاجي درشن ۽ ديدار سين منا دنيا را غم وسري جائين ٿا. ها پرين تنسان بات ڪري منهنجي دل نا تمام گهڻو سڪون ملي ٿو. تنسان نه صرف منهنجو پيار هي پر تنسان منهنجي اهو محبت هي جيڪي نا اٽوٽ محبت ڪان تڏهان پڻ غلط ڪونهي ڪلاڪي تاجو مين سين پيار رو اهو پيچ جڙيل هي جيڪو اپڻي اهي محبت سمنڊ کان وڌيڪ گهري هي هماليه کان وڌيڪ اونچي هي ۽ ماکي مصري کان وڌيڪ مٺي هي منهنجا مٺا محبوب منهنجي ايج دل سين دعا آهي ڪه تاجي چپار ۽ ڪپا مٿي سدائين مرڪارا ميهولا برستا رهين ها مينهن مامهين جهڙا او ڦٽرا مور ماڻهو بس تاجا ناز ۽ نخرا منهنجي اکيان مٿي. تون جڏهان پڻ مين سين رسين ٿو، تون جڏهان پڻ مين سين ڪاوڙجين ٿو، تون جڏهان پڻ مين سان نٿو ٻولين تڏهان هون اداس ٿي جائون ٿو. پر منهنجي اي دل چري هي جيڪو وڙي پڻ پڇي وڙي آوي ٿي ۽ تنها هزارين بار آزين نيازين ڪري ميڙا منٿان ڪري پرچائون ٿو. ڪلا ڪي تيسان جوان جي محبت. سنديش ڪمار ڏاهڻي اڳتي لکي ٿو ڪي ها ساٿيو هيء دنيا ۾ سچي محبت ڪيئي هيڪيج ماڻهو سين ٿي سگهي ٿي. محبت ڪري ڪونه ٿي جائي پر ٿي جائي ٿي ۽ ها ساٿيو دل ۽ خواهشان پڻ عجيب هوئين تين دل لا ڌڻي پڻ عجيب هوئين ٿا خبر ئي ڪونهي ته دل انسان ويچاري مٽي ري ذرڙي نا ڪيٿ جائي ڦاسائي. انسان ويچارو مجبور هي اپري دل ري اڳيان ۽ اپري خواهش ري اڳيان پر باوجود اتو حساس هئڻ ني يه دنيا ۾ ڪجهه ماڻهو اهڙا هئين ٿا جيڪي جيو نا جهير ڏيتي پڻ دير ڪون ٿا ڪرين جيڪي دل نا دوکا ڏيتي پڻ دير ڪون ٿا ڪرين جيڪي اسان جي من ۾ ماتم مچاتي پڻ دير ڪون ٿا ڪرين اي ويري سنسار سدائين کان سچي پيار رو دشمن رهيو هي. هيء دنيا ۾ جيڪڏهن به ماڻهو هسي ڪڏي ڀيڙا ٿي هلين ٿا تڏهن پڻ او دنيا نه اکرا ڪٽر لڳين ٿا ۽ اهڙي نفسا نفسي ۾ جيڪڏهن او محبوب مور ماڻهو به جيڪڏهن اڃا وڌيڪ ناز نخرا ڪري ته پڇي هڪ سچي محبت ڪرتل ماڻهو ري دل مٿي ڀلا ڪي گذرتو هسي جيڪي ري بس مانجي من نانج خبر پر پڇي پڻ هيء محبت ري رشتي نا سهاري آخري سسڪي تائين نڀائڻ ني. پوري ڪوشش ڪرسان ۽ اپرو آپ سين اي وچن واعدو ڪريو اي ڪه اسين محبت تان ڪونه پڇا هٽان، اوهين جي هٽي گيا ته اوهان جي مرضي. اوهان مان چاهه نڪري گيا اسان جا ساهه نڪري گيا. اوهان مان چاهه نڪري گيا اسان جا ساهه نڪري گيا. اوهين ٻيٺا ڪري ليکا پرين اسان جا لاهه نڪري گيا.